بابا ڳالهه ٻڌو، فيصلي جي ڀڃڪڙيء تي ڏنڊ ڀرڻو پوندو. ٻڌاء ڪيري، توکي بابا فيصلو قبول آ؟ جي ها، قبول آ. الائي ڪيڏي مهل اهي ڳالهيون نبرنديون جو امان ۽ بابا گهر ايندا. ايترو آساني سان ته اهي ڳالهيون نه نبرنديون. هڪ طرف پڦي ڍڪڻي آهي ته ٻئي طرف امان کيري آهي. اهڙو ته ڳالهين کي ڇڪنديون جو مجيري جي ته مٿي ۾ ئي سور پئجي ويندو. ويم واري مائي وانگر مجيري پنهنجو مٿو ٽي ڏينهن ٻڌي ويهي رهندو. باقي ايترو آساني سان امان ۽ پڦي نبرڻ واريون ناهن. ها مائي ڍڪڻي، ڳالهه شروع ڪر، پر ڳالهه ٻڌ، بادشاهي قصو نه کڻجانء، ڪم واري ڳالهه ڪر. نه مجيري، مان قصو ڪانه ٿي کڻان، نه ئي وري مان خيريء جا ڪي عيب اوگهاڙا ٿي ڪيان. جڏهن مالڪ عيب ڍڪي ٿو ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ قصو ته شروع ڪري ڏنوئي، اڃا ڇا ڪندينء؟ هاڻي ڪم جي ڳالهه ڪر مائي ڍڪڻي. مجيري سڄو ويڙهو شاهد آ. جڏهن گونگو ۽ نازا پنج پنج سال جا هيا، تڏهن ئي مون پوتي وجهي ڇڏي هئي نازا تي. جڏهن کان وٺي 18 سالن جا ٿيا آهن ته مان روز پنڌ ٿي پئي ڪيان انهي اديا هوتو ۽ خيريء ڏي. ته مون کي اجازت ڏيو ته مان پنهنجي پٽڙي جو نڪاح ڪري ۽ نونهن کي گهر وٺي وڃان. پر هنن جو اهو قصو کٽي ئي ڪونه ٿو. هن سال ڇڏ، بس ڪونه ٿي آ، ٻئي سال ڪنداسين. ائين سال ڇڏيندي ڇڏيندي اچي منهنجو گونگو 30 سالن جو ٿيو آ. جيڪڏهن اڃا هي اجازت نه ٿا ڏين ته گونگي ۽ نازان جي شادي جي ته عمر نڪري ويندي. پوء تون ئي منهنجي ري ٻڌاء ته مان اڃا ميڻا ڪو نه ڪوٺيان. تون ئي ٻڌاء ڇا ڪيان پوء؟ ٺيڪ آ مائي ڍڪڻي ٺيڪ آ. بابا ڳالهه ٻڌو. توهان سڀني مائي ڍڪڻي جي ڳالهه ٻڌي؟ جي ها ٻڌيوسين. بابا هوتو تون پاڻ ڳالهائيندين يا تنهنجي گهر جي وڏي کيري آ اها ڳالهائيندي؟ بابا جيڪڏهن گهر جو وڏو مان هجان. خيريء جو نالو ڇو کڻان؟ هاڻي مائي خيري تون ئي ٻڌاء ته مائي ڍڪڻيء جي دانهن ۽ فرياد جو ڇا ڪجي؟ مجيري، مائي ڍڪڻي پنهنجي جاء تي 16 آنا صحيح آ. اسان به اٺن سالن کان وٺي آسرا ڏيندا ٿا اچون ته هن سال نه ٻئي سال. انهيء وچ ۾ الائي ڪيتريون وسون ٿيون، پر اسان اهو سوچيوسي هن وس تي نه ٻئي وس تي نازان جو بار لاهينداسين. پر ان کان اڳ ۾ اهڙي ڪا کڏ کوٽجي وڃي پئي جو اسان چئون پيا ته هن سال هي کڏ پوريون، وري اڳلي سال مائي ڍڪڻي کي ڏسي وٺنداسين. رتون وري اهڙو ڪهڙي کڏ ويٺو کوٽي. ائين ئي کڏون کوٽيندي کوٽيندي ڪئي سال گذري ويا. نه ئي کڏون ڀرجن پيون، نه ئي ڇوڪري ڄئون پيا. پر هن سال مون ۽ هوتو مائي ڍڪڻي کي پڪو آسرو ڏنو آهي ته هن سال وس ٿئي يا نه ٿئي، ڇوڪر توکي ضرور ڏينداسين. پوء ڀلي اسان جي گهر ۾ هزارين کڏون کوٽيل هجن، پر پهريان اسان نازان جو بار لاهينداسين. پر هي مائي ڍڪڻي اسان جي سر تي چڙهي اچي ٿي ويهي رهي. وري اچي ٿي اسان جي پيرن هيٺئون ٽانڊا ڏي. مجيري، هاڻي تون ئي ٻڌاء، اسان جي گهر ۾ ته هڪ ان جي گوندي به ڪانهي کائڻ جي لاء. پوء اسان نازان جو ڏاج ڪٿان وٺنداسين؟ مجيري، هن وس تائين اسان کي موڪل وٺي ڏي. هاڻي مائي ڍڪڻي تون ٻڌاء، سڀ ڳالهيون ٻڌئي. هاڻي وڌيڪ تون ان لاء ڇا ٿي چوين؟ منهنجي ريني وس جي آسري منهنجو گونگو ته شادي جي عمر کان ئي نڪري ويندو. جيڪڏهن هن سال به وس نه ٿئي ته پوء ته ڇا پنج سال جيڪڏهن وس نه ٿئي ته مان پنهنجي گونگي جو حق بخش ڪرائي ڇڏيان. مان ڇا ٿي چوان؟ بس مائي خيري بس. ڳالهيون بابا ختم ٿيون. هاڻي وارو آ شاهدن جو. ڏسون ته اهي ڪهڙيون ڳالهيون ٿا ڪن. ان ڪري مان شاهدن کي چوندس ته بابا توهان پنهنجو پاڻ ۾ صلاح ڪري ۽ مون کي فيصلو ٻڌايو. ٻنهي ڌرين جون ڳالهيون سٽ جيان منجهيل آهن. ڪنهن به هڪ ڌر کي ڏوهي ڪري جان ڇڏايو. سومر 100% آنا صحيح ٿو چئي مجيري ڇا ٻڌي. اصل ۾ نه خيري جي دل ۾ کوٽ آ نه هوتو جي دل ۾ کوٽ آ. هنن کي مجهايو غربت آ. ڇا ٻڌي. مجيري نياڻيء جو ٻار آهي. ماء پيء سوچيندا آهن ته آخر نياڻيء کي به ته ڪجهه ڏجي نه. اهو ته آهي پر اهو به ته سوچو نه ته ويچاري ڍڪڻي ڪيترو انتظار ڪندي. جيڪڏهن هوتو ۽ خيري نياڻيء جو بار سمجهن ها ته چپٽي چپٽي گڏ ڪري نياڻيء جو بار لاهي وٺن ها. ادي ٻائي تون به سچي آهين پر اها جيڪا غربت آ اها ئي ته پنائي ٿي. سڀئي دل ۽ دماغ جون سوچون ماري ٿي ڇڏي. توهان وڏا آهيو بابا، توهان جيڪو به فيصلو ڪندؤ اسان سڀني کي قبول آ. مجيري، هاڻي اسان جو دماغ ڪم ڪونه ٿو ڪري، باقي ڪير صحيح آ ۽ ڪير غلط آ. غلط ٻنهي ڌرين مان ڪو به ناهي مجيري، اها حق جي گواهي آ. چاودي. هاڻي مون کي رڳو ايترو ٻڌايو ته ان لاء توهان چئو ڇا ٿا؟ اها کڙپيل واري ڳالهه به صحيح آهي. ته پوء ڇا ياد ڪندو؟ اڄ جو اڄ ئي توهان کي ڏيان ٿو فيصلو. بابا هاڻي ڳالهه ٻڌو نه، مان فيصلو ڪندس حق جو. جيڪڏهن ڌر ۾ منهنجو سڳو پيء يا ڀاء به هجي نه ته به مان انهن جي ڪونه ٻڌندس. مان الله ڪارڻ فيصلو ڪندس. بابا ٻنهي جي ڳالهه ٻڌڻ کان پوء شاهدن به راء ڏني. بابا ان مان صاف ظاهر ٿيو ته ڪنهن به ڌر جو ڪو به ڏوهه ناهي. اصل ڏوهه آهي مجبوري. وڏي ۾ وڏي ڏوهاري آهي غربت. ان ڪري اسان سڄو جو سڄو ڏوهه غربت تي ڏنو آهي. ان لاء ڪا به ڌر پنهنجي دل ۾ نه ڪري. هاڻي سڀني جي راء ۽ فيصلو اهو آهي. ته هن سال جي پڇاڙيء کان پوء ۽ اڳئين سانوڻ جي منڍ ۾ مائي ڍڪڻيء کي اها اجازت آ ته مائي اچي ٻڪي وجهي وڃي ۽ ڪنوار کي اچي ونواهه ۾ ويهاريندي، جنهن سان اسان سڀ جو سڀ گڏ هونداسين. ۽ مائي خيري! هاڻي ڳالهه ٻڌ، هاڻي وس ٿئي يا نه ٿئي، پر ائين سمجهه ته نازان جي شاديء جي تاريخ ٻڌجي وئي. بهرحال جيڪڏهن وس نه ٿي نه ته اها ڳالهه به ٻڌي ڇڏ ته نازان رڳو تنهنجي نياڻي ڪونهي، اسان سڀني ڳوٺ وارن جي نياڻي آ. اسان سڀ گڏجي ٽڪو ٽڪو گڏ ڪري نياڻيء جو ڏاج وٺنداسين. ڇا توهان کي منهنجو اهو فيصلو قبول آ؟ ته پوء هاڻي اٿو، ڀاڪر پائي پاڻ ۾ ڀائر ٿيون. ادي راڻي. ڇا آهي ادا جمعا؟ ڪاڪي خميس موڪليو آ ماني ڏيو. هاء ڇورا اڳئي ڏڪار لڳو پيو آهي اسين پاڻ بک تي ويٺا آهيون وري ماني وٺڻ آيو آهين ڪٿي آهي ماني؟ ڪاڪي مون کي چاچي موڪليو آ پوء مون کي لاچار ٿئي جو اوهان اچان. چڱو هاڻي تون وڃ اسان ماني سويري کائي ڇڏي هل هاڻي هل اڙي وڃ بابا. ادا جمعا تون ڇڏ امان کي تون ويهه ويهه مان ڪاڪي خميسي جي لاء ماني پچائي ٿي ڏيانء. ٺيڪ آهي ادي ويهان ٿو. توکي مون چيو نه ته وڃ ماني ڪانهي اسان وٽ هل هاڻي هل ابا هل هل. وڃان ٿو وڃان ڪاڪي ناراض نه ٿي. سڃا ڦيڪيا سڀ اسان جي ڳاٽي ۾ اچي لڳا آهيو ها بس ٿئي ڪانه ٿي جوئر ڪٿان ٿيندي جو مانيون پچنديون اسين پاڻ الله جي آسري تي ويٺا آهيون هي وري اسان وٽ آيو آهي پنڻ هل هاڻي. ڪاڪي ماني الله جي اٿئي جيڪا به ڏين بسم الله ڪري ڏي. مون کي ڇا آهي، مان وڃان ٿو، ڪاڪي خميس کي چوان ٿو، ڪاڪي ماني پٽڪو ڪري ٿي ڏي. بس ابا بس، مان مڙئي مثال پئي ڏيان، تون ويهه. راڻي تون هيڪر ماني پچائي وٺ ۽ ڏينس ته ماني کڻي وڃي. ادا جمعه تون ويهه مان هيء ماني ٺاهي ٿي وٺان. خميسو ٽبو، خميسو ٽبو، خميسو ٽبو. ڍورو نارو، ڍورو نارو، ڪنڊو، ڪنڊو. ننڍو اسٽاپ، وڏو اسٽاپ، پنج رپيا، پنج رپيا. ڇا ٻڌي؟ مور، جلدي ڪر ته ٻاهر هلون، ٻڌو آ ته شهر کان مهمان ٿا اچن. ها يار جمعا، ڪلهه مجيري چئي پيو، وڏو آفيسر شهر کان ايندو. پوء هل ته هلون، هلي اوطاق جي صفائي ٿا ڪيون. ڇو ڀاء، مان اچ اوطاق جي صفائي ڪيان، ڳوٺ وارا ڇورا مري ويا آهن ڇا؟ ڪلهه مجيري چيو هو ته جيڪي به ڳوٺ جا ڇورا واندا آهن، اهي اوطاق جي صفائي ڪندا. ها ڀاء، مان توکي ڀلا واندو ٿو لڳان ڇا؟ اڙي توکي ڪنهن چيو ته تون واندو آهين؟ مان ٻن ڇورن جي ڳالهه ٿو ڪيان. ها يار، اها ڳالهه صحيح آ، هل ته هلون. ڳالهه صحيح آ، هل ته هلون. مور، جيڪڏهن نه ويندين نه ته مجيري آ نه توکي سڀاڻي ٽوئي سان ٻڌي ڇڏيندو. ها ڀاڄائي، ان جي ڪري ته وڃون ٿا. هليا هليا هليا. خميسو ٽٻو، خميسو ٽٻو، خميسو ٽٻو. ننڍو اسٽاپ، وڏو اسٽاپ، 5 رپيا، 5 رپيا، ڇا ٻڌي؟ اهي وري مجري پنڌو جي. مجري! اڄ بابا گيلڻو ناهي پٽپٽي کي. جي اها ڳالهه آ، بگي سان پويون ٻڌي ڇڏينس، متان پوء واٽ تي سيڙائين. کڙپيل! بابا مستريء کان ٿڪ لعنت ڪرائي آيو آهانس. هاڻي تنگ ڪونه ٿي ڪري. شڪر آ. هاڻي ڳالهه ٻڌ. پڪي تان اڌ مڻ کن چن وٺيون اچجان. مهمان ٿو اچي. اڙي اهو چن نه وٺي اچجان جيڪو مال کائيندو آ. جيڪو پٽ تي نه آربو آ. اهو چن وٺيون اچجان. سمجهي ويس مجيري، ايترو ڪو ڄٽ ناهيان. ڇا ٻڌي؟ بابا چن ملئي نه ملئي، پر گلن جون پتڙيون وٺيون اچجان. مان وسائي کي سمجهائي ٿو ڇڏيان. وسائي به شهر ۾ وڏا ڌڪا جهليا آهن. مهمان جو آڌر ڀاء ڪيئن ڪبو آ، اها وسائي کي چڱي طرح خبر آ. جيئن پير مير جي ڪندو آ، ائين نه؟ اڙي بابا تو آفيسر کي گهٽ سمجهيو آ ڇا؟ اهي جيڪي پير مير آهن نه، اهي به آفيسر جي آفيس جا چڪر ڪاٽيندا آهن. من آفيسر اسان جي ڳوٺ ۾ اچي ۽ ڪو ڏس پتو ڏئي ته بابا من اسان جي ڳوٺ جا حالات به سڌري پون. ڀلائي ٿيندي مجري، ڀلائي ٿيندي. ڇا ٻڌي، مان اڳتي سواري ڏسان. هل بابا هل. بابا وسايو اچي ته ان کي مان سمجهائيندس، پر گلاب جا گل ضرور آڻجان. وسايا، او وسايا. جي مٽيري. هيڏي اچ بابا. ها. ڳالهه ٻڌو، وڏو آفيسر ٿو اچي. سڀ گڏجي ان جو وڏو آڌر ڀاء ڪجو. مان ته چوانء ٿو ته ائين ڪجان جو ٻين ڳوٺن مان به ماڻهو گهرائجان، جيئن آفيسر ڏسي ته ان جي لئه ٿي وڃي. بابا توهان ڪو به فڪر نه ڪيو، توهان سويل ئي گاڏي تي ويهو شهر وڃو، مان پٺيون سڄي ڪم کي ٺپيان ٿو، مان ويٺو آهيان نه. اما، روز روز هن ٻاجڪن کي ڦلوريندي وتي آ، وري هن ۾ ڇا ٿي ڳولين؟ اما، ڳوليان ٿي ته ڪو رئو يا چولو لڀي ته وڃي نازا کي ڏئي اچان، نه ته هن خيريء مون اڙجي ويندس. چوندي هيل وس نه ٿي آ ته ڇوڪري کي ڪپڙو به نه ڏنوسن. امان انهن کي ڪهڙي خبر ته اسان جو گذر سفر ڪيئن ٿو ٿئي. مالڪ جڏهن اسان جا عيب ڍڪيون ويٺو آ ته پوء ڍڪڻي ڀلا پنهنجا عيب ڇو نه ڍڪي. امان هي ڏس. ها هي به ته چڱڙو آهي. نه نه هي نه. رئو به ته ڏس نه ڀلا آهي. انهي ٻنهي کي ڌوئي لوڙهي تي وجهندس نه ته سڪي پوندا ڏاڍا سڌا سٺا ٿي ويندا. وڃي نازان جي مٿي تي رکي ايندس. جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ بس خدا ڪري اها خيري کي ڳالهه سمجهه ۾ اچي. امان، وري مهلت نه گهرندي؟ امان، ايتري ته مهلت آهي نه. ڀلا سال گذرڻ ۾ ڪهڙي دير لڳندي؟ وري ڦري نه وڃني؟ نه امان، هاڻي ته مجيري وچ ۾ اٿن. پاڻ جيڪڏهن ڦريا نه ته مجيري ڇڪ ڇڪاڻ ڪندن. اڙي ڇڏي. اڃا وي وي اڃا وي. ۽ سوال پس ڪري وي. پس ڪري وي نو پاڻ نو سمجھائي وي. هيٺ وي. او ماما وسايا، هاڻي ٻڌاء ڇا ڪرڻو آ؟ مور ۽ هي لولو ۽ توهان سڀ ئي، سڀ گڏجي هتان کان وٺي موجيري جي اوطاق تائين ٻوهاري ڏيندؤ. ۽ ٻيا سڀ جهنڊيون هڻندا. جهنڊيون؟ زبر چريو ٿيو آ. اري بڪ پيندي ڪزا لاء ڇا لڀي يار پاڻ کي پائڻ جو ڪپڙو ڪونه ٿو هيڏي مڙس جهنڊيون هڻائيندو آ. اڙي باقي هي ڇا آهي عقل لڀي ڪونه پگهار وڌايو عقل لڀي ڪونه پگهار وڌايو. هاڻي ٻڌايان ٿو ڏس نه پٽ مان توکي سمجهايان پيو ٿو هي ڇا آهي هي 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 ڇا هي ڇا آهي هي ڇا آهي ها. سور يعني هي ته رلهن جو پور کڻي آيو آ. توهان آهيو سڀئي ڄٽ، توهان کي ڪهڙي خبر ڄٽ ڳوٺاڻو. بابا تون، بتاڙو ۽ لولو اهي ڏيندا ڇنڪار ۽ هي جيڪي توهان سڀ آهيو نه اهي ڏيندو ٻوهاري. چاچا طبا تون پويان کڏون کوٽيون هلجانء بلڪل سڌيون هجن ها سڌيون. باقي رهيو سومر ۽ ادو هوتو، اهي هڻندا جهنڊيون. ۽ تون ڇا ڪندين؟ مان توهان جي سنڀال ڪندس ڄٽ آهيو، سڀاڻي ڪو ابتو سبتو ڪم ڪري جو ته پاء. چولو پائي آيو آهين؟ اڙي وسايا، هي جيڪو نه تو چولو پاتو آ. هي پنهنجو چولو ته ناهي. هو آفيسر ڏئي ٿو ته ٿڪون هڻندي ڪندي پتو ڇا ٿو. اڙي جڏهن آفيسر هوندو نه ڏسجو پنهنجي اکين سان آفيسر هتي ايندو ان کي به اهڙي قسم جا ڪپڙا پاتل هوندا. باقي هڪڙي ڳالهه ٻڌي ڇڏيو، رئيس جو حڪم آ، جيڪو ڪم ڪار نه ڪري مون کي ٻڌائجانء. ها اٿو هاڻي اٿو، ڪم شروع ڪيو اٿو. ٻڌاء. امان جلدي ماني ڏي. ماني کوڙ ابا، پر ابا اڄ مال جلدي موٽائي آيو آهين. امان ڇا توکي خبر ناهي ته شهر مان آفيسر ٿو اچي. مجيري چيو آهي ته توهان سڀ موجود هججو، جيڪڏهن نه هونداسين نه هو مجيريء سان ئي ڳالهائيندو. ادا هي پاڻي ڪنو اٿئي، ميرو اٿئي ميرو. منهنجي ڀيڻ، پاڻي کي ڪڏهن به ڪنو ۽ ميرو نه چوندي ڪر، نه ته رب پاڪ جون نعمتون اسان جي مٿون گهٽجي وينديون. شڪر ڪر منهنجي ڀيڻ جو اسان کي پاڻي نصيب ٿئي ٿو. اڃا اسان جي کلين ۾ پاڻي موجود آهي. هن کان وڌيڪ ميرو پاڻي اسان جهنگ ۾ دٻن جو پيئندا آهيون منهنجي ڀيڻ. ها ڀا. صدقو وڃان تنهنجي نالي تان. مون کي اهو ته ٻڌاء اهڙيون سٺيون سٺيون ڳالهيون تون ڪٿان سکي آيو آهين؟ بسم الله امان بسم الله. فقير وٽ ويندو آهيان. فقير چوندو آهي ته ڀلي انسان کي ڪيڏيون به تڪليفون ڇو نه هجن پر الله تعاليٰ جو شڪر ڪندا ڪيو. ڀل انسان وٽ هڪ لولو ڇو نه هجي پر الله تعاليٰ جو شڪر ڪرڻ گهرجي امان. بسم الله الرحمٰن الرحيم. مالڪ تنهنجا شڪر آهن جو تو اسان کي پنهنجي نعمت سان نوازيو آهي. بيشڪ رب ان ۾ تنهنجي ڪا حڪمت هوندي. بيشڪ ابا، رب ٻاجهارو آهي. هو هر بندي کي پنهنجي ٻاجهه جي نظر سان ڏسندو آهي. اندر کڏو هجي. اڙي هوتڻ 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 صفا ڪي بي عقل ڄٽ نامعقول گڏهه آهيو. اڙي ڪاٺي ائين هڻبي آ سڌي هڻو تڪ سان گڏ تڪ. او با او چا ڪٿي با هي ڇا ڪيو اٿئي هي کڏو ائين ڪڍبو آ اندر اندر هڻ کڏو اندر. صحيح ٿو ڪڍان صحيح. هاڻي سائين هي به اسان جي لاء آفيسر ٿي ويو. ڪاڪا مان به شهر ويندس نه پوء مان به اهڙو چولو وٺي ايندس. هي ڀلا ورناڻو چولو پائي پاڻ کي آفيسر ٿو سمجهي ڇا؟ هٿ ڪڍ. اڙي چولو پائي ڪو آفيسر ٿيندو آهي ڇا؟ اڙي بي عقل آهيو نه. توهان ڪڏهن شهر ڏٺا آهن علائقا ڏٺا اٿو؟ کوهه جا ڏيڏر ٿيو چوندا آهن ته هتي پيا ٿا ڳوٺ ۾ ٽرين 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 ٻاهر نڪرو جان ڏسو ته ڪا خبر پئيو. اڇا معنيٰ ترڪڻ ڪيو جيئن منجيري آئي آفيسر ڦهڪو ڏئي ڪري پون. ڳالهه ٻڌايو ته سڀ آيا آهيو، رانجهڻ ڇو نه آيو آ؟ ڪم ته ڪيون ٿا، باقي مٿون به اها جمعداري تون نه هلاء. جيڪڏهن اهڙي ڳالهه آ نه ته اچي ڪاٺيون ڊوهه. اڙي ڳالهه منهنجي ٻڌ، مجيريء مون کي توهان جي مٿان جمعداري ڪرڻ لاء رکيو آ، نه ته توهان سان گڏ مان به ڪم ڪيان ها. اکيون پٽي ڏس وسايا، گوڏا ڦاڙي ڏس، چٽائي ڏس. اڇو پٽ ته ڪندا پيا اچون، ماني رکي اچي کاء. اهو ٽيڏو چولو پائي اسان لاء آفيسر نه ٿيو، ساڙي ڇڏيوئي. اڙي ڪونه ٿو ساڙيانء، ڪونه ٿو ساڙيانء. ڪم توهان جو صاف آ، مان ڏسان پيو ٿو، چٽو صاف آ سائين، واهه واهه. ائين چئو نه وسايا ته آئون به ٺري. هائي هائي صدقو وڃان نڙ ٻاهر نڪتل اٿئي ڇو ڏي خبر. وسايا ٻڌئي؟ اڙي ڪجهه به ڪونه ٻڌم ڪجهه به ڪونه ٻڌم تان پنهنجو ڪم ڪيو ڪم ڪيو. مون چيو آفيسر ڪيڏ مهل ايندو؟ شام جو ايندو شام جو ها. منهنجي رڻ کڙپيل چئي ويو هو ته ادي ٻائيء جو اڄ ڪم وڌيل هوندو ۽ مهمان به اچڻو آهي. وڃي ان سان هٿ همراهي ڪرائجانء. مان ته پنهنجو ڪم ختم ڪري آئي آهيان. هاڻي تون ٻڌاء ته ڇا ڪرڻو آهي؟ هي چڱو ٿيو تون اچي وئينء. مهمان شام ايندو ۽ ان جي ماني رات جو ڪنداسين. ٻاهر جيڪي ڪم ڪار لاء ماڻهو بيٺا آهن انهن لاء چانهه ڪرڻي آهي. پوء سانجهڻ گڏ ڪر ته مان ماني ڪري ٿي وٺان. هائو مان سانجهڻ ڪيان ٿي. ان کان پهرين تون چانهه جو ٻاٽو تيار ڪري وٺ. مان باهه ٻاريان ٿي، تون کير کنڊ کڻي وٺ. هاڻي بيهه هتي بيهه هتي بيهه. بيهان ٿو بيهان ٿو ايترو ڄٽ به نه آهيان چاودي. اڙي هڪڙي ڳالهه ته ٻڌاء کڙپيل، جيڪڏهن اڄ بگي نه جوٽي ها ته بک ڪونه مري ها، سواري ڇو کنئي هتي ڪم ڪار لاء هجي ها نه. ادا وسايا اسان ويلي ويهڻ جا عادي هون. مان بگي ڪونه جوٽي هئي. مون کي مجيري چيو ته شهر مان گل وٺي آ ته تو گل وٺي آيو آهيان. گل ته وٺي آيو آهين نه باقي سيڙهي؟ سيڙهي ڪونه ملي. پوء گل هي هي ڪيترا گل آندا اٿئي ماڻهو ڪيترا پوء ڪيئن ٿيندو هي ڪم يار؟ اهو سوچڻ تنهنجو ڪم آ ڇا ٻڌي. ها سوچ ڪم ڀلو ٿيندو ڪم اهڙو باقاعده ڪيٽلي ڏسندي مان سوچي چيو آ سائين. واهه جو سوچي هان ڦاڙيو ئي. امان، ڪو ڪم ڪار ته ناهي؟ مان ڦڦي جي گهران ٿي اچان. پنهنجي مڱيندي جي گهر ويندينء؟ اڄ گهر ۾ ڪير به ناهي امان، سڀ ٻاهر ويل آهن. راڻي ۽ وڌائي ڪوڏيون کيڏن ٿيون، مان به گهڙي کن کيڏي اچان. ٺيڪ آ امان، جيئن تنهنجي مرضي. دوداري، دود نه ڪجانء. اي ڇوريون، لڪي لڪي ٿي کيڏيون، مون کي صلاح به نٿا هڻو. تون سدائين هوندي آهين ٻڪرين سان، ته پوء صلاح ڪيئن هڻون؟ اڄ ته آئي آهيان نه، اڄ کيڏان ٿي. هي راند پوري ڪيون، پوء کيڏيون ٿا. راند ڦٽائي، چنر جي سڪي. ٽيئي گڏ ٿيون کيڏيون. ڇوري، مان کٽي ويٺي هيس، سڄي راند ڦٽائي ڇڏي، نڀاڳي. منهنجيون ٺڪريون آهن ۽ وڌائي جا پٿر، تون پنهنجي لاء ڪجهه ڳولي اچ. بيهو بيهو، مان به ڦينگڙيون ميڙي ٿي وٺان، تان جيستائين ساريون سڌيون ڪيو. ڪوڏيون مون کي ڏيو، پهريون داء منهنجو هوندو. پهريون داء هلي يا آخري، توکي ته کٽڻ ڪونه ڏينداسين. ڀلي توهان پاڻ ۾ ساهيڙيون ٿي صلاح ڪيو، پر کٽيندس ته مان نه. آ ڪوڏي ڪر ڀلائي. هي ڏس چنر. آهين يار سهڻو ابا ڪجهه ته ڪر رڳو پيو نٽائين ابا ڪجهه ته ڪر. مڙئي نٿو مان به چوان ته ادا ڇو ٿا سگهو. ابا ابا جا سڪا ڪن پيا گابرو هڻي جڪو ويٺو ٿي کا اڙي ڪم به نٿا ڪرايو. اڙي هوندو اڙي اهي سڀ هتي ويٺا چانهه به پي ڏٺو نه ها ان کان پوء به سومر ڪٽي کڻي گهر پهتو اڃا ويٺا هوتا هوتا. ادا وسايا ڪاوڙ ڇڏ وي وي مون کي ٻڌاء ڪرڻو ڇا آهي ڇا ٻڌي. هاڻي مان توهان سڀني کي سمجهايان ٿو ته ڇا ڪرڻو آهي. بابا هاڻي ائين ڪيو مون اڳڙيون آنديون آهن توهان هنن اڳڙين جي ڪتر ڪتر ڪري گلن جيترو ڪيو. واهه ڙي واهه هاڻي هن گلن ۾ اڳڙيون ٿيون پون آفيسر ڇا سمجهندو. ها ڄٽن کي ڪهڙي خبر مان شهر ۾ پنهنجي اکين سان ڏسي آيو آهيان ڪاڳرن جا به گل ٿيندا اٿو ڪاڳرن جا اسان جي اڳڙين جا گل ڪيا ته ڇا ٿي پيو پٽ. اهي پوء به ته گل آهن. هي اڳڙيون ته ظاهر ٿي پونديون نه. ڇا ٻڌي؟ اڙي جڏهن آفيسر ايندو نه. ته گلن سان ملائي اڳڙين کي مٿان اڇلينداسونس. اهو آفيسر ڇا هڪڙي هڪڙي ڪري ڳڻيندو ڇا ته هي اڳڙي آهي گل آهي اڳڙي آهي گل آهي. ٺيڪ آ، مان هلان ٿو، پوء مجيري کي پاڻ منهن ڏجان ها، ڇا ٻڌي؟ ها ها، مجيري کي مان پاڻهي منهن ڏيندس. يار سڀ ويٺا آهيو، منهنجي ڳالهه ته ٻڌو. مجيري پاڻ وارو به سهي، بادشاهه ماڻهو، بادشاهه ماڻهو. صبح مردار سان ٽي اڦراٽا، چوري ڏڌ جي ڪايون پيون، وڳ لڳو سهي، کٽ تي ويٺو آ، گهر ويٺي ويٺو ٿو آرڊر ڪري. بابا هڪڙو وسڪارو ٿئي ڪونه ٿو. هي عذاب اسان جي مٿان نازل ڪري ڇڏيو اٿئي. ڪهڙي ڏوهه ۾ ابا؟ شهر مان ٻه چڪر ڏئي آيو آ، وري چئي ٿو سائين آفيسر کان مٿئون آفيسر آ مان. اڙي ڙي، مون ڪڏهن ائين چيو ته مان آفيسر آن؟ پر صبح کان وٺي اسان جي مٿان به گهڙي گهڙي چوين ٿو ڄٽ آيو ڄٽ آيو، پر تون ته آفيسر ٿئين نه. ادا ٽبا آفيسر اچي هن کي ان سان ملايون ٿا، پوء خبر پوندئي ڪهڙا ڪهڙا شهر گهمي آيو آ. پوري ڪراچي گهميل آهيان، پر آفيسر ايندو نه. ان کان پڇجو، توهان کي ذرو ذرو ڪراچيء جو ٻڌائيندو. توهان ڄٽن کي ڪا خبر ئي ڪانه ٿي پوي، توهان کي ڇا ٻڌايان؟ هاڻي جلدي ڪيو. پهريان توهان سڀئي ڪم ڪار ڪري وٺو ته پوء مان توهان کي ٻڌايان ٿو ته آفيسر جو استقبال آڌر ڀاء ڪيئن ڪبو آهي. ها ٺيڪ آهي، اٿو نه، اٿو ڪم ڪري ڏيو، هلو. يار ڪهڙي پار وڃان، ڪنهن کي دانهن ڏيان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.